ہک ارمان ہے۔ علی فرمایا، کیڑھا ارمان؟ بی بی آہدی، یا علی، جدوں لوکاں ماریا، تساں مینوں چھڑایا کیوں نہیں؟ علی مٹی تے ٻہہ کے پیا آہدے، جدوں لوکاں ماریا، میرے ڳل اچ رسی ہا، میں آہدا رہیا، نہ مارو، ایندا بھرا کوئی۔ سر تے پرسہ ݙے لے، سر تے پرسہ ݙے لے، زندگی دی بسم اللہ کراں۔ پتراں دے شہر ہوویں، وے بھراواں نال وسے بھائی۔ او میں صدقے جاواں، نہ تھکݨ والے عزادار جی، زندگی ہووی۔ او زندگی ہووی، ایݙی سوہݨی ہائے کرݨ والے عزادارو۔ بسم اللہ کراں۔ علی فرمایا، میرے ڳل اچ رسی ہا، میں آہدا رہیا، نہ مارو، نہ مارو، جینوں مریندے پئے ہو، ایندا بھرا کوئی نہیں۔ علی فرمیندے، لوکاں حیا نہیں کیتا۔ کوئی کسے دے بوہے تے آوے، گھر میرا اپݨا ہے، بھائی علی عمران میرا اپݨا ویر ہے، میرا اپݨا گھر ہے، میں آپ بانی ہاں۔ لیکن پھر وی میں سفر کر کے آیا بورے والے توں شیخوپورہ، میں تیرا مہمان ہاں۔ جیڑھا کوئی کسے دے بوہے تے آ کے ہتھ بنھے، عزت دار بندہ اونوں ہتھ نہیں بنھݨ ݙیندا۔ مینوں سید سمجھ کے میں تیرے کولوں ہک ڳل پنداں، اتنی ہائے کر لئیں، تیری ہائے میری جھولی تک آوے۔ تے میں ہک لفظ ہور آکھ ݙیواں۔ بی بی آہدی ہے، مینوں چھڑایا نہیں۔ بی بی آہدی، یا علی، کدے تہاݙے توں کجھ نہیں منگیا۔ بی بی آہدی، میرا دل ہے میں کجھ منگاں۔ علی فرمایا، ݙسو یادگار محمد۔ بی بی آہدی، یا علی، قبر اچ آپ لہاویں۔ بی بی آہدی، یا علی، تلقین آپ پڑھیں۔ بی بی آہدی ہے، میرے موڈھے ہولے ہلاویں، میرے جوڑ ترٹ ڳئے۔ ہتھ نال ہے تے ماتم نہیں کر سڳیا، ہݨ ساریاں دا ماتم بلند ہویا۔ پن لے محمد دی دھی توں اڳلے سال جس ہوݨا ہے، اس روݨا ہے یار۔ میں صدقے جاواں، میں اپݨی طبیعت نہیں ویکھ رہیا، میں تیری ہائے ول ویکھ رہیا۔ بی بی آہدی، یا علی، مینوں کسی زندگی ہوئی۔ ذاکرین، مینوں اجازت ݙیو۔ ہک اشارتاً لالا جی، ہک اشارتاً موت توں چھو کے جملہ آکھاں۔ اے موت ہے جیڑھی میں ہک جملے دی آکھݨ لڳا۔ رات دا ویلا ہئی، چھوٹے بچے وی آئے۔ ایسے پیو مجلس وچ ہوسن جنہاں دے گھر چھوٹیاں دھیاں نئیں، نہیں آہدا، ہر ذاکر آہدا ہے۔ جنہاں دے چھوٹے پتر ہن نا، ہک واری مینوں ویکھیں سر چا کے، شاید میں تینوں ویݨ وی نہ سݨاواں تے میں اس ڳل تے ہی منبر چھوڑ جاواں۔ پتر نال ہون نا، میری گواہی دئیں۔ پتراں دے ہتھ نپ کے بندہ ٹر رہیا ہووے نا، تے اڳے اندھیرا ہووے تے چار پنج بندے کھڑے ہون، تے پتر فوراً ہتھ نپݨ لڳ پیندے، محسوس کریں۔ تے پھر پتراں نوں پچھیں، او آکھݨ گے، بابا اڳے رش ہے۔ مدینے دی ڳلی چلی ٹر رہے ہن۔ ساؤنڈ والیا، تیری زندگی ہووی، جتنا ہو سکے آواز ودھاویں، متاں کوئی آکھے میں سݨیا نہیں۔ علی ٹر رہے ہن، پتراں ہتھ نپے، سڄے حسن ہے، کھٻے حسین ہے۔ علی آہدن، میں تہاݙے نال ہاں، ہتھ کیوں نپے؟ حسین اکھاں تے ہتھ رکھ کے آہدے، بابا سانوں ݙر لڳدا ہے۔ علی آہدن، میں نال ہاں، ݙر کیوں لڳدا ہے؟ حسین آہدے، بابا سامݨے او بندہ کھڑا ہے جس میری ماں نوں تماچا ماریا ہے۔ میں آہدا رہیا، نہ مارو۔ ماتم نہیں آندا۔ حوصلہ، ہتھ نپ میرے بھرا دے۔ حوصلہ کر میرا بھرا، حوصلہ کرو، زندگی ہووی۔ ابو ذر دی زندگی ہووی، علی ذر دی زندگی ہووی، میں صدقے جاواں۔ حوصلہ کرو، زندگی ہووی، میں صدقے جاواں۔ حسین آہدے، بابا مینوں ݙر لڳدا ہے۔ علی فرمیندن، کیندا ݙر ہے؟ آہدے، بابا سامݨے او بندہ کھڑا ہے جس میری ماں دے منہ تے تماچا، میں آہدا رہیا، نہ مارو۔ ہائے۔ بس کراں، ہک سطر پڑھاں ویݨ دی، ٻولو۔ ٻولو عزادارو، اجازت ݙیو، ویݨ پڑھاں جی۔ ٻولو عزادارو، پیو دی قبر تے آئی ہے، اے مور والا ویݨ تے اتھوں ہی شروع کیتا۔ پیو دی قبر تے آئی ہے، رو کے پئی آہدی ہے، تیرے بعد بابا ہک پل وی نہیں چاہیدا۔ ماتم نہیں آندا یار۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ او میں صدقے جاواں، کیݙا سوہݨا ماتم ہے، کیݙا سوہݨا ماتم ہے۔ نوکر ہاں، نوکر ہاں، جس پاسے دید کر رہے ہیں، عزادار ماتم کر رہے ہیں۔ نبی دی آواز آہدی، روندی کیوں ہے؟ رو کے پئی آہدی ہے، ہذیان تیکوں سݨویندے رہے، تیری دھی کوں ماں جھڑکیندے رہے۔ ہتھ نال ہے تے میں حوصلہ جی بابا، ہتھ نپݨا جی، ہتھ نپݨا، ایہدے ہتھ نپݨا ماتمی دے، حوصلہ، زندگی ہووی۔ حوصلہ ماتمیاں نوں کنٹرول وچ کرنا۔ رو کے پئی آہدی ہے، زیارت۔ آواز زیادہ کر بھائی، تھوڑا جیہا ساتھ دے، ماں حسین دی راضی ہووے۔ لالا۔ مینوں غازی دے کٹھے بازوآں دی قسم، جس دا جنازہ ہے مینوں اوندی قسم، جب تک علامہ شہنشاہ حسین نقوی دی زبان وچوں میں جملہ نہیں سݨیا، میں ویݨ نہیں پڑھیا۔ جے دل کردا ہے تے میں تینوں موت سݨا جاواں۔ نبی دی آواز آندی، بیٹا ساہ بڑے اوکھے نیں۔ کیڑھی مجبوری ہے؟ رو کے پئی آہدی ہے، بابا، کے سݨاواں؟ حد مک ڳئی ہے۔ او ڄاݨدا کوئی ساہ کنفذ دے وچ تازیانہ مارا۔ آہدی ہے، بابا میرا ہتھ ترٹ ڳیا، او میں زخمی ہاں۔ چلو پھر ایویں نہیں، ہر بندہ پرسہ دیوے، ہر بندہ سر تے ماتم کرے۔ رو کے پئی آہدی، او ڄاݨدا، ہر بندہ سر تے پرسہ دیوو، ہر بندہ ماتم کرو۔ اللہ مان، برداشت کر ویرݨ، حوصلہ کر ویرݨ۔ پڑھا اڳلی سطر، بھرا۔ بھرا میرا پیا آہدے اڳلی سطر سݨا، ہتھ چا کے سر تے رکھ، میں اڳلا ویݨ پڑھاں، ہتھ چا کے سر تے رکھ، سارے ہتھ چا کے سر تے رکھو۔ نبی فرمایا، کیڑھی مجبوری ہے؟ رو کے پئی آہدی ہے، بابا، حد مک ڳئی ہے، تیرے بعد بابا ہن آساں مکیاں، تیری دھی دے بعد ہن پسلیاں ٹٹیاں۔ آہدی ہے، بابا، مینوں ساہ نہیں آندا۔